Ничего. السلام عليكم أعزائي ومساء الخير، معكم حسام الدين بالعيد، طالب في جامعة كازان الفيدرالية في روسيا. راح أقدم لكم اليوم رئيس ومدير العلاقات الدولية بالجامعة تيمير خان بولاطب أليتشيفيتش، والدكتور محمد أستاذ معتمد في كلية العلاقات الدولية، وبالطبع رؤوف سبيرف رئيس قسم العلاقات الخارجية في جامعة كازان الفيدرالية في روسيا. الآن أقدم الكلمة لتيمير خان بولاطفش. تيمير خان بولاطفش، أمس. добрый день, дорогие друзья. مرحبا صديقي العزيز. مساء الخير أعزائي الكرام. меня зовут Алишев Тимирхан Булатович. Я, к сожалению, не очень хорошо знаю арабский язык, но я учусь. اسمي تيمير خان بولاطفيتش. للأسف ما نعرف نتكلم باللغة العربية، بس صح راح نتعلم في المستقبل. Я проректор по внешним связям Казанского федерального университета. أنا مدير العلاقات الدولية بالجامعة الفيدرالية لكازان. Вы знаете, что на самом деле татарский язык, на котором мы здесь говорим в Казани, до 30-х годов прошлого века имел арабскую графику. Мы все писали на арабском языке. Моя бабушка писала, моя прабабушка писала на арабском языке. مثل ما تعرفوا أنه في علاقة بين اللغة التاتارية واللغة العربية قبل القرن العشرين، ثم عنده الجدة والجد كانوا يتكلموا باللغة العربية بطلاقة وكتبوا بطلاقة أيضا. И у меня до сих пор дома есть ее, ну, ее архив. Это комментарии к Корану, которые она писала. Она была очень верующим человеком. И все эти комментарии к Корану были написаны на арабском языке. На арабской графике. На татарском языке, но на арабской графике. وللآن ما زال يحتفظ بصفحات من القرآن الكريم كانت جدة الخاصة به تكتبها وتعاودها كل مرة. И это говорит об очень коренной, я думаю, такой прям очень глубокой связи между арабским, арабоязычным миром, между арабскими странами и городом Казани, вообще Республикой Татарстан. هذا يدل على العلاقات الوطيدة والعميقة بين الدول العربية كلها المتحدثة باللغة العربية وكازان وتاتارستان أيضا. Вы знаете, что само принятие ислама здесь, на этой территории, в 922 году произошло под непосредственным влиянием тех миссионеров, которые сюда приезжали из арабских стран. يعني وانتشار الإسلام هنا في تاتارستان وفي كازان ابتدى أيضا من أوائل القرن التاسع عشر لما جو العرب وفتاح من أنحاء أوروبا وأنحاء العالم. И большое количество наших мул, наших культурных, религиозных авторитетов, которые работали здесь на протяжении этой долгой истории, они получали образование в университетах арабских стран. وكل الشخصيات يعني الذي مروا بجامعة كازان الفيدرالية كانوا متقيدين بالإسلام وبدياناتهم. Казанский федеральный университет расположен, как понятно, в городе Казани, который имеет очень давнюю историю, ему тоже и Казани 1000 лет, Казанскому университету мы недавно праздновали 215 лет. جامعة كازان الفيدرالية يعني تقع في جامعة كازان عاصمة ولاية تاتارستان يعني مدة قليلة ولا كما نقول ليس لمدة قليلة احتفلنا بالألف سنة لجامعة كازان. И с момента образования Казанского, тогда еще императорского университета в 1804 году, основной задачей, которая ему была поставлена, это налаживание взаимодействий, связи со странами Востока, в том числе со странами и арабского мира. أهم يعني المهام اللي كانت محمولة عند الرئيس الفيدرالي مسبقا على توطيد العلاقات بين دول الشرق والدول يعني الدول المختصة بالاتحاد السوفيتي بروسيا. Поэтому, начиная с истоков Казанского университета, одним из основных направлений исследований и образования здесь было востоковедение, и здесь
начинал изучаться и арабский язык, и многие другие языки Центральной Азии и Востока. ولهذا كثير من الشخصيات ومنهم مما ذكره بدأوا بدراسة اللغة العربية يعني لغة الإسلام في جامعة هون كازان الفيدرالية وجامعة الشرق الأوسط. Сегодня Казанский университет это один из самых интернационализированных университетов мира. Недавно мы вошли в число по международным рейтингам в число 200 университетов, который имеет самый международный кампус. То есть у нас наибольшее количество иностранных студентов, и они приехали к нам из очень большого, больше 100 стран мира. يعني الآن كازان جامعة كازان الفيدرالية تعد واحدة من أرقى الجامعات الدولية لاحتوائها على عدد كبير من الطلاب الأجانب ولهذا يجعلها أولوية في اختيارات الطلاب. Всего сегодня в университете обучается более 9500 иностранных студентов по различным направлениям подготовки. لليوم الحالي كان أكثر من 9500 طالب في الجامعة يتمدرسون بكافة البرامج المتاحة في الجامعة. В университете большой гуманитарный блок, который включает в себя образование, исследования в сфере истории, юридических наук, управления экономики, социально-политических наук, журналистики. في الجامعة يعني فيه اختيارات كثيرة منها العلوم الإنسانية، العلوم الاجتماعية، العلوم الحقوق والقانون ومنها أيضا. У нас большой, естественно, научный блок. Это исследования в сфере физики, химии, биологии, медицинских наук. وعندنا أيضا من أكبر مراكز البحث هنا يعني في الفيزياء والكيمياء والطب البشري أيضا. У нас есть своя больница, своя поликлиника, и на самом деле вот наш медицинский институт, который готовит врачей, очень сильно помогает нам в эти дни поддерживать безопасность в нашем кампусе университетском. В جامعة كازان الفيدرالية وهذه يعني نقطة خاصة جدا عندها مستشفى خاص بها يعني من القليل من الجامعات في روسيا وفي العالم لها جامعة خاصة بها لها مستشفى خاص بها. И, конечно, мы делаем большой акцент на развитие цифровых компетенций наших студентов. У нас действуют три профильных института. Институт фундаментальной математики, институты, которые занимаются программированием, искусственным интеллектом, большими данными. И они, собственно, обучают и выпускают одних из лучших IT-специалистов в России. وأيضا نعمل على التركيز على البرمجيات والعلوم يعني الIT. وهذا مثل الرياضيات وعندنا مراكز بحث علمية مختصة بالبرمجة والمعلومات. Университета очень большие общежития, то есть студенческий городок, а также большое количество спортивных объектов, которые, в принципе, удовлетворяют все потребности наших студентов с точки зрения развития спортивных интересов, культурных интересов. В Казани большое количество театров, концертных залов, музеев, у которых есть возможность тоже восходить свободное от учебы время. للجامعة الكثير من المساكن الداخلية مثل ما نقول السكن الجامعي يعني هو يكون هاي كلاس على حساب الريتنج بتاع الجامعة وأيضا فيه مركبات رياضية بمقياسات عالمية متصلة بالجامعة تدع تخلي كل طالب أنه يوفر الوقت المناسب واللي يعرف كيف يستغل وقته المناسب في غير الدراسة. Кроме того, Казань – это очень дружелюбный, такой толерантный город. Здесь проживают и православные христиане, и мусульмане. И живут они уже в мире и согласии более 500 лет. يعني هون في كازان معروفة أنها ملتقى كل الديانات المسلمين والمسيحيين وكل الديانات ملتقية هنا في جامعة كازان وفي مدينة كازان. В том числе в Казани и вообще в Республике Татарстан открываются, действует, во-первых, много мечетей, открывается много новых мечетей. Вообще такая культура дружелюбного, мирного городского ислама здесь очень хорошо развита. В то же время большое количество работников мечети, они хорошо знают и арабский язык, и читают, и говорят на арабском языке. Поэтому совершенно нет никакого
языкового барьера. في كل الوقت يعني كل المشتغلين ولا كل العمال الذي يشتغلون في المساجد يتكلموا بطلاقة باللغة العربية يعني ما راح يكون ولا مشكل في التواصل مع أي فرد من أفراد В университете у нас изучается арабский язык, он преподается. في الجامعة عندنا وفي المساجد ندرس اللغة العربية. С нами сегодня как раз доктор Мухаммад, который тоже занимается как бы востоковедческим направлением, и мы очень рады, что он сегодня присоединился к нам. У него тоже есть возможность выступить перед абитуриентами, которые хотели бы поступить в наш университет. واليوم أيضا عندنا دكتور محمد يعني يشتغل بمهنة نبيلة في حوار النبيل في مكان النبيل نقدم له الكلمة. Прежде чем передать ему слово, я бы хотел сказать, что обучение в нашем университете идет как на русском, так и на английском языках. قبل أعطى الكلمة للدكتور محمد راح يوضح أنه في الجامعة هون عندنا في جامعة كازان الفيدرالية الدراسة باللغة الإنجليزية وباللغة العربية أيضا موجودة وباللغة الروسية أيضا. И для тех, кто, может быть, не совсем хорошо знает пока эти языки, у вас есть возможность поступить в первый год на подготовительный факультет. Он тоже расположен, этот факультет, в центре Казани. У вас есть возможность проживать в общежитии студенческом, в специальных домах, которые предназначены для слушателей подготовительного факультета. И вы в течение целого года будете изучать русский язык или английский язык, изучать соответствующие предметы, которые вам на соответствующих языках, которые вам понадобятся для поступления и обучения в Казанском университете. يعني تقريبا كل البرامج مقدمة باللغة الروسية وباللغة العربية وباللغة الإنجليزية عفوا. ولتوفير هذا يعني لو ما تعرف اللغة الروسية راح توفر جامعة كازان الفيدرالية عام تحضيري للطلبة الدوليين وطلبة الأجانب لتطوير اللغة الروسية عندهم وتطوير يعني الجانب الفكري والجانب الثقافي والتقدم في منحهم الحياة. Поэтому мы ждем вас в Казани, в нашем замечательном, дружелюбном, мирном и безопасном городе. Мы надеемся, что вы будете нашими будущими студентами. ولهذا راح نكون سعيدين بلقائكم في المستقبل القريب وكونوا سعداء لو تكونوا فرد من فرد من طلبتنا. دكتور محمد، я прошу вас взять слово. دكتور محمد تفضل. دكتور بسم الله الرحمن الرحيم. السيد نائب رئيس الجامعة للشؤون الخارجية، طلابنا طلاب المستقبل في جامعة قازان الفيدرالية المحترمون من مختلف بلدان العالم العربي، اسمحوا لي أن أقدم تصور بسيط لأن السيد نائب رئيس الجامعة قد سبقني حقيقة في توضيح كل ما يتعلق بالجامعة والتخصصات وظروف الحياة، ولكنني كطالب في الماضي ممن درسوا في جامعة قازان التحقت في جامعة قازان الحكومية في عام 1983 ودرست فيها حتى انتهيت من الجامعة في 1988. والحقيقة مدينة قازان عندما تدخل إليها لا تشعر إنك في بلد ليس عربي. حتى في الماضي عندما وصلنا إلى قازان وجدنا أنفسنا وكأننا في منطقة أو في مدينة عربية أخرى، هناك الكثير مما يتحدثون اللغة العربية بشكل جيد، وأيضا اللغة التتارية، لغة التتار هي مرتبطة أساسا باللغة العربية في الكثير من مفرداتها. طبعاً درست في جامعة قازان الفيدرالية أو جامعة قازان الحكومية حتى انتهيت في 88، وساعدني الحظ بعد 5 سنوات من انتهاء دراستي والعمل في بلدي اليمن أن أعود لدراستي في مجال الدكتوراه، وأيضاً كنت في مجال الدكتوراه في الجامعة في من 1994 حتى 97، وحينها بعد الانتهاء من دراسة الدكتوراه تقدمت الجامعة بمقترح أن أعود إلى العمل في الجامعة، وحتى يومنا هذا أنا أعيش
وأعمل في جامعة قزان الفيدرالية، وانتقلت خلال مراحل معينة من مستوى إلى مستوى آخر. وما أريد التأكيد عليه هنا في هذا المجال، بحكم أننا نتحدث عن التحاق الطلاب من مختلف البلدان العربية في جامعة قزان الفيدرالية والتخصصات المختلفة التي بها، أود أن أتحدث ليس بالطريقة الرسمية ولكن بطريقة المشاهد الذي يقدم النصح للطالب العربي للالتحاق في جامعة قزان. أولا، جامعة قزان هي واحدة من أهم المراكز العلمية في روسيا الاتحادية، وقد حصلت أيضا على المستوى الفيدرالي، والمستوى الفيدرالي هذا يعني أنها تحظى باهتمام خاص من قبل الدولة الفيدرالية، أي أن رئيس الدولة هو من يعين رئيس الجامعة، وأيضا هناك ميزانية كبيرة جدا. إلى جانب هذا، كل المراكز العلمية في جامعة قزان الفيدرالية، هي كلية الفيزياء والكيمياء والأحياء وكلية الطب، في السنوات الأخيرة تم تجهيزها بأحدث المعدات العلمية التي لا يمكن أن يتصورها الشخص، وهي معدة ومقدمة لكل الطلاب القادمين للدراسة، أي أن إذا التحق الطالب في كلية الطب سيجد هناك كل التجهيزات الحديثة التي تم شرائها بمليارات الروبلات من أجل أن يستطيع الطالب أن يتخرج في هذه الجامعة وهو في مستوى عال من العلم والمعرفة. إلى جانب ذلك، هناك دائما ما يسألون عن الضمان الصحي وغيره. جامعة قزان الفيدرالية تمتلك مستشفى كبير، وهي واحدة تقريبا وربما تكون الوحيدة بين الجامعة الروسية التي تمتلك هذا المستشفى الذي يحتوي على العديد من العيادات، والطالب يتلقى يعني العلاج الصحي أو العناية الصحية في أي عيادة من هذه العيادات. إلى جانب أن هناك المدينة الجامعية التي حصلت عليها جامعة قزان الفيدرالية في عام 2013 بعد الألعاب الطلابية العالمية، عندما تسلمت مدينة متكاملة، يعني في هذه المدينة يمكن للطالب أن يعيش سنة دون الخروج إلى أي مكان إلا متى ما خرج إلى الجامعة أو قاعة الدراسية. لماذا أقول هذا الكلام؟ لأن في نطاق هذه المدينة الجامعية توجد الملاعب الرياضية، في نطاق هذه المدينة الجامعية يوجد المستشفى، في نطاق هذه المدينة توجد المتنفسات، في نطاق هذه المدينة توجد المحلات التجارية والمطاعم، يعني كل ما يحتاجه الطالب ممكن أن وهي مدينة، هذا ليس سكن، هي مدينة متكاملة يمكن للطالب أن يعيش بها ويتجول في المساء ويعمل ما يريد ويمارس الرياضة، وهناك قاعات أيضا للاحتفالات وقاعات لممارسة الهوايات. هذا فيما يتعلق يعني في نطاق الجامعة. طبعا بالنسبة لمدينة قزان، هي مدينة ربما تقترب من المدن العربية، مع الفارق أن هناك نظافة وهناك المساجد وهناك الكنائس وهناك المتنزهات وهناك الناس الذين يشعرون بقدوم العربي بحكم الروابط الدينية. وأنتم تعرفون أن جمهورية تتارستان فيها 52% من سكانهم من التتار، أي من يدينون الديانة الإسلامية، و 48 من الديانات الأخرى. ولكن هناك حقيقة تناغم كبير جدا في الحياة في هذه المدينة، هناك نوع من العلاقات الجميلة والمتناسقة بين الناس، حيث أن الإنسان حقيقة لا يشعر بهذه المسألة الفوارق الدينية. لذلك الطالب العربي يجد نفسه هنا في هذه المدينة وكأنه في مدينته أو كأنه في محيط عربي. فأنا لا حتى لا أطيل عليكم، أنا أدعو الجميع من يفكر بالالتحاق في الجامعة الروسية أن يلتحق في جامعة قزان الفيدرالية، لأنها مجمع
هي عبارة عن مجمع علمي ثقافي وعبارة عن مجمع للحياة الراقية التي ممكن أن تعطي الطالب عند التخرج كل ما كان يتمناه إلى جانب 4 سنوات أو 5 سنوات من الدراسة. هذه أيضا تحتاج إلى ظروف معينة للحياة في هذه المدينة. أشكر السيد نائب رئيس الجامعة وأشكر جامعة الجميلة على إتاحة هذه الفرصة للقاء أيضا بكم كطلاب للمستقبل في جامعتنا، وأهلا وسهلا بكم والسلام عليكم ورحمة الله وبركاته. Еще раз добрый день, уважаемые абитуриенты. Марра охра маса алхайр, аъзаи талаба алмукбилин. Теперь мы поговорим с вами про процедуры поступления, что необходимо сдать, чтобы успешно стать студентом Казанского федерального университета. اليوم راح نتكلم معكم على طرق التقديم للجامعة، يعني لكي تصبحوا متمدرسين في جامعة كازان فيدرالية. В этом году очень много особенностей поступления. في هذا العام الكثير من المشاكل والكثير من الصعوبات التي مرت عليها خطوة التقديم. Да, сразу обращу ваше внимание, что у вас есть возможность задать вопросы на арабском языке в чате. مباشرة أريد أن أخبركم أنكم تستطيعوا إلقاء أو يعني إلقاء الأسئلة وكتابة الأسئلة باللغة العربية مباشرة في المحادثات. Давайте перейдем к особенностям поступления этого года. И первой основной особенностью является то, что у нас весь прием в этом году будет осуществляться в дистанционном формате. Ага. يعني أود أن أنبهكم على أول يعني تجهيز يحدث في هذا العام في جامعة كازان الفيدرالية أن كل الخطوات للتقديم تحدث على منصة الجامعة يعني تحدث أونلاين. Это значит то, что вам подать документы, пройти вступительные испытания, заключить договор, оплатить обучение. Все это необходимо будет сделать с дома, дистанционно. هذا ما معنى أن كل يعني خطوات القبول من تقديم الأوراق المطلوبة يعني امتحانات القبول دفع مراسيم أو رسوم التمدرس كلها راح تكون وأنت جالس في المنزل يعني على أونلاين. Другой особенностью этого года является, что для поступления в университет на программу бакалавриата и специалитета вам надо будет сдавать теперь всего 2 вступительных испытания. على غرار أعوام الماضية هذا العام راح لل يعني للبكالوريوس يعني اللي عنده شهادة ليسانس اللي راح بده يدرس ليسانس أو راح يكون من المختصين يعني الالتحاق بهذا المستويات على غرار السنوات الماضية. كانوا يعبرون 3 امتحانات للالتحاق بالجامعة. هذا العام الجامعة يعني فكرت في طلبتها ظل الظروف هذه يعني مع ظروفنا الآن راح الطلبة كلهم يجتازوا 2 امتحانين فقط للقبول. Очень важно обратить внимание, что у нас в течение лета будет организована серия вступительных испытаний, несколько этапов, волн. ومهم جدا يعني التمييز على أن كل عدنا في الصيف راح يكون عدنا خطوات كثيرة لاجتياز امتحانات القبول، يعني راح يكون مو امتحان قبول واحد، يعني مو مدة واحدة، راح تكون مدة وثلاثة واثنين وأربعة وإلى ذلك حتى يخلص آخر طالب. И первая волна вступительных испытаний пройдет в период с 22 июня по 4 июля. أول موجة للامتحانات يعني امتحانات القبول راح تكون من 22 جوان هذا الشهر يعني حتى إلى غاية 7 من الشهر القادم، يعني من 22 جوان يونيو إلى 7 يوليو حصريا. Далее в течение лета еще будет запущено несколько этапов в конце июля и в конце августа. ويعني أيضا في خلال الصيف يعني بعد انتهاء الموجة الأولى من الامتحانات راح تبدأ موجة ثانية من الامتحانات راح تكون في آخر شهر جويلية حتى إلى آخر الصيف. Главное условие участия в вступительных испытаниях является наличие документа об образовании. واحد من أهم الشروط للالتحاق بالجامعة هي أن يكون لديك في يدك حاضر
دبلوم أو شهادة تعترف بأنك عندك образование, يعني عندك دراسة أو شهادة دراسية. И после того, как вы собираете полный пакет документов, это перевод паспорта, нотариально заверенный перевод документа образования и фотография, вы можете подать заявление на участие в конкурсе в университете. وبعد جمع يعني كل الأوراق المطلوبة منها الباسبورت يعني جواز السفر وترجمة جواز السفر والأوراق أو شهادة دراسية وترجمة شهادة دراسية وصور شمسية يتم لكم الحق أو يتم لكم الانتقاء المرحلة القادمة وهي تقديم على مرحلة القبول. Как уже говорилось сегодня в эфире, у нас есть программы, которые реализовываются на русском языке и на английском языке. مثل ما تحدثنا اليوم في المباشر لدينا كثير من البرامج مقدمة باللغة العربية ومقدمة لا حول ولا قوة إلا بالله مقدمة باللغة الإنجليزية ومقدمة باللغة الروسية. И если вы поступаете на англоязычную программу подготовки, то вам необходимо будет сдавать экзамен на английском языке. إذا يعني راح تريد أن تلتحق بالبرامج المقدمة باللغة الإنجليزية يعني الامتحانات للقبول راح تكون باللغة الإنجليزية طبعا. Как уже говорилось, все вступительные испытания проводятся дистанционно, но для подготовки к сдаче вступительных испытаний необходимо соблюсти ряд требований. مثل ما تحدثنا أن كل الخطوات الخاصة بالتقديم راح تكون يعني على بعد. Вам необходимо, чтобы у вас было стабильное интернет-подключение и веб-камера с микрофоном. من أهم الشروط يعني لازم تكون عندك إنترنت مستمر يعني ثابت يعني يكون قوي وكاميرا. И после подачи документов в соответствии с расписанием вступительных испытаний вам в установленный день необходимо будет зайти в свой личный кабинет и пройти вступительные испытания в любое удобное для вас время в период с 9 утра до 11 вечера по московскому времени. وبعد التقديم راح تلتحقوا بامتحانات القبول وتكون ببرنامج يعني مرسل على شبكة الخاصة بالجامعة يعني في الموقع الخاص بالجامعة راح يكون عندكم اسم المستخدم ورقم سر تدخل به للموقع تاع الجامعة لاجتياز امتحان القبول في أي وقت يعني يكون عندك الوقت الامتحان. Так как вступительные испытания проводятся дистанционно, за вами во время экзамена будут наблюдать. يعني الامتحانات راح تكون على بعد بالطبع راح يكون هناك أساتذة أو مؤطرين ينظرون عن الكاميرا يعني في وقت الامتحان يعني للمراقبة. Да, а если у вас будет устный экзамен, как, к примеру, в магистратуру, то в этом случае вы будете беседовать с преподавателями также через компьютер. وإذا راح يكون عندك امتحان على طريق عن طريق محادثة يعني انترفيو الطالب مع الأستاذ يكون في اتصال مباشر. После сдачи вступительных испытаний, после успешной сдачи вступительных испытаний, у вас в личном кабинете будет прикреплен договор на обучение. يعني بعد اجتياز هذه المرحلة يعني مرحلة الامتحانات بامتياز يعني بنجاح راح يكون عندكم الكونتراكت ولا اللي بيعيطوا له العقد مع الجامعة. Вам необходимо будет распечатать его, подписать и прикрепить обратно в личном кабинете. هذا العقد موجود يعني في في الحساب الشخصي الخاص بالطالب في الجامعة يعني لما تسجل في الموقع راح يكون عندك حساب شخصي تجد فيه هذا العقد. العقد يعني لازم تعمل له سكان بعدين تعمل له ساين يعني تعمل توقيع وتبعثه مرة أخرى للجامعة. Помимо этого, там есть еще ряд документов, которые также необходимо будет распечатать и прикрепить. Это заявление о согласии на обработку персональных данных, заявление на участие в конкурсе и согласие на зачисление. ومع هذا راح تكون ملف آخر من المستندات على غرار يعني القبول على استخدام البيانات الشخصية و يعني مستندات أخرى. И после этого вам необходимо будет оплатить обучение, и вы официально станете студентом Казанского федерального университета. وبعد هذا يعني تتبقى خطوة واحدة وهي دفع مراسيم أو دفع
يعني حقوق التسجيل أو حقوق التمدرس، وبعد هذا مباشرة سوف تصبحون طلبة جامعتنا. И в случае, если эпидемиологическая обстановка улучшится и границы начнут открываться, Управление по вопросам миграции Татарстан начнет принимать документы на оформление приглашения. في ظل هذه الظروف مع الحجر الصحي وكل هذه الظروف مع هذا الحالة العالمية، يعني ممكن الحدود بين الدول راح تكون مغلقة. يعني راح نخلوكم في علم متى نبدأ أول يعني استلام للمتطلبات لأجل استخراج هذا أو الانفيتيشن يعني. Да, и после того, как будут открыты границы и нам разрешено оформлять приглашение, мы оформим вам приглашение для того, чтобы вы начали и получили визу у себя в стране для въезда в Россию. Ага. مباشرة يعني بعد فتح الحدود الجامعة تبدأ بمراحل يعني تقديم الدعوة الدراسية. Если же границы не будут открыты, то мы предусмотрим для иностранных граждан возможность обучения в дистанционном формате. في حال ولا قدر الله أن الحدود يعني تبقى مغلقة إلى أجل غير مسمى، الجامعة لديها كل المتطلبات ولديها كل يعني كل الأجهزة لتقديم الدراسة على شكل عن طريق عن بعد يعني نقول أونلاين. И после того, как границы откроются, мы уже пригласим вас на очную учебу сюда, в Казань. وبالطبع بعد فتح الحدود أو في حال فتح الحدود بين روسيا وبلدك، الجامعة راح تبعث لك أو راح تبعث سوف تبعث دعوة دراسية للطالب لكي يأتي هنا ويتمدرس. И если же вы чувствуете, что вы недостаточно хорошо владеете русским либо английским языком, لو تشعر أنك ما تعرفش يعني مليح الإنجليزية أو اللغة الروسية، у вас есть возможность изучения этих языков на подготовительном факультете в течение года. الجامعة يعني تمد فرصة، تعطي فرصة للطلبة أنهم يدرسوا هذه اللغات يعني اللغة الروسية واللغة الإنجليزية في القسم التحضيري للجامعة. Для того, чтобы подать документы на подготовительный факультет, вам необходимо будет заполнить заявку у нас на сайте. Вы это сделать можете как на русском, так и на английском языке. ولهذا يعني للتقديم للسنة التحضيرية راح تدخلوا للموقع الجامعة kpfu.ru وتقدموا طلب للدراسة، يعني ممكن تعملوها باللغة الإنجليزية وممكن تعملوها باللغة الروسية. И после того, как вы подадите документы, мы проверим ваши документы. Если все в порядке, то в течение 2-3 недель будем высылать договор на обучение. بعد تقديمكم طلب للدراسة، فريقنا الخاص بالعمل والدراسات سوف يراقبون الأوراق، يشوفوا يعني الأوراق تتناسب مع حاملها، تتناسب مع المستوى، وفي ظرف يعني أسبوع أسبوعين الجامعة ترسل لكم عقد للأشياء المسبقة. А вступительные испытания в этом случае на основные образовательные программы будете сдавать уже после того, как закончите обучение на подготовительном факультете. يعني امتحانات القبول الخاصة بالمستويات الجامعية يعني راح تفوتوها، يعني راح تكون بعد العام التحضيري، يعني تفوتوا عام تحضيري درسوا فيه اللغة وبعدين بعد العام التحضيري تفوتوا امتحانات القبول للالتحاق بالدرجة الخاصة بكم، يعني اللي بده يلتحق ببكالوريوس يلتحق ببكالوريوس، اللي بده يلتحق بماستر يلتحق بماستر، وهي كذلك. И как уже неоднократно говорилось, у нас большое количество иностранных студентов, и в том числе иностранных сотрудников. ومثل ما تحدثنا مسبقا في الجامعة الكثير من الطلبة الأجانب والكثير أيضا من العمال الأجانب. Вот как раз таки человек, который нам помогает с переводом, он тоже у нас иностранный студент, и вот он может рассказать, как проходит студенческая жизнь, так сказать, от первого лица. يعني مثل ما قال لك الآن الشخص الذي يعاونهم في الترجمة هو طالب وعامل في جامعة كازان الفيدرالية، يعني مباشرة راح أحكي لكم على مشاكل الحياة اللي ممكن تواجهوها ولا ممكن الأشياء التي تواجهها في ظل ظروف الدراسة.
про студенческую жизнь. يعني الحياة الدراسية ليست شيء بالصعب، يعني الإنسان في أول شيء يعني لازم يفكر لماذا أتى هنا، يعني أتى من أجل طلب العلم، وهذه مهنة نبيلة جدا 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 لطلب العلم، لأنك تحمل عبء والديك وعبء أهلك كلهم. يعني الطلبة هون أول شيء أنصحهم التخمين مجددا ومجددا لماذا يعني أنهم يخرجوا من بلدهم عشان طلب العلم، لأن رسول الله صلى الله عليه وسلم قال يعني واطلبوا العلم ولو في الصين. يعني إحنا مثلا أنا كإنسان من الجزائر أذهب إلى روسيا، يعني بعيد علي بتقريبا 5000 كيلومتر لطلب العلم، هذا كأنه يعني شيء من الجهاد. ويعني الحياة المدرسية والحياة الجامعية ليست بالشيء الصعب لو الإنسان يركز على ماذا يفعله، ويعني يخلي ربي في باله، يعني يخلي دينه في قلبه، وبالتوفيق إن شاء الله. Да, у меня есть еще один небольшой вопрос к вам, Хусейн. Как прошла у вас адаптация в России? Сложно было? Или... يسألني على كيف مضى التأقلم يعني مع اللغة الروسية مع الروسيين. على كل حال رؤوف، التأقلم فات يعني بسرعة، على كل حال يعني بسرعة، لم يكن بشيء الصعب ولم يكن بشيء السهل، مع الظروف على كل حال البرد والشتاء الروسي يعني صعب جدا، لكن الحمد لله وبفضل الله يعني تمكنا من التأقلم مباشرة في جو الدراسة وفي جو المعيشة هنا مع المجتمع الروسي. Как было с учебой? Не сложно учиться на новом языке? يعني هو يسألني على الدراسة كيف كانت، يعني كانت باللغة الروسية في الأول كيف يعني ممكن صعبة؟ طبعا في الأول راح تكون صعبة الدراسة لأنها ما إحنا بلغتنا الأم درسنا وكانت صعبة. على كل حال يعني الدراسة راح تكون صعبة بكل اللغات، لكن مجددا لو يعني سجل الموتيفيشن تاعك وتخليهم يعني في نطاق ما تؤمن به راح تتحقق أشياء حلوة. Так, я вот вижу то, что к нам присоединились коллеги с инженерного института. Сейчас они расскажут про магистерские программы, которые реализовываются у них в институте. والآن أصدقائنا العمال من كلية الهندسة راح يتكلموا لنا على طرق التقديم في كلية الهندسة. Лилия Ахатовна, пожалуйста. Здравствуйте, уважаемые абитуриенты, уважаемые наши дорогие будущие магистранты. Значит, рады вас приветствовать. Мы представляем инженерный институт, кафедру биомедицинской инженерии. В нашем... Лилия Ахатовна, можно будет паузу делать, чтобы у нас успели перевести? Да-да. Масса аль-хайра, талаб аль-кирам. Так, можно говорить дальше, да? Ага. Да, да, сможете. В нашем институте на кафедре биомедицинской технологии и управления инновациями реализуются 4 магистерские программы. Это биотехнические системы и технологии. Я перевожу. Можете, пожалуйста, еще раз просто повторить, чтобы я мог перевести? Реализуется на кафедре биомедицинской инженерии 4 магистерские программы. يعني في كلية خاصة بنا يعني بكلية الهندسة يعني في الماستر ديجري أو هي يعني الماستر أو الماجستير لدينا 4 برامج متاحة للطلبة. Это медицинская клиническая техника. الأولى هي اللي عندها علاقة بالتقنوطبية، يعني تخصص متعلق بالتقنوطبي. Медико-биологические аппараты, системы и комплексы. يعني برنامج. Аппараты, системы и комплексы. برنامج متعلق بالطب الحديث.
А также инноватика, интеллектуальная собственность. وأيضا يعني الامتحان الأفكار. И стандартизация метрология. وتخصص متعلق بالمترولوجي. Я расскажу о первых двух направлениях, а об остальных двоих мои коллеги расскажут. Значит, у нас реализуется в рамках специальности биотехнические системы и технологии два في إطار البيوتكنولوجيا تقدم برنامجين. Да, два направления. Это, еще раз повторяю, медицинская и клиническая техника. البرنامج الأول. البرنامج الأول وهو الطب التقني يعني الطب التقنية. И медико-биологические аппараты, системы и комплексы. والطب البيولوجي في البرنامج الثاني. Вы знаете, что в настоящее время очень большое внимание уделяется именно диагностике и именно медицинским исследованиям и применением и использованием медицинской техники и медицинского оборудования. كما هو معروف يعني في وقتنا الحالي التكنولوجيا تطورت جدا وتعطي اهتمام كبير للاكتشاف والبحث العلمي. Наши магистранты учатся и проектировать, эксплуатировать и работать с медицинской техникой и медицинским оборудованием. طلابنا يعني الذين يدرسون عندهم في الكلية متمكنين من الدراسة أولا، ثانيا من التطبيق في المجال الدراسي، ثالثا العمل بالأجهزة الطبية الموفرة في الجامعة طبعا. На базе нашего института имеется очень современное оборудование медицинское, 3D-принтеры, на котором наши магистранты могут проводить практические исследования, практические опыты. يعني في جامعتنا لدينا كل يعني في كليتهم لديهم كل المتطلبات اللازمة للدراسة يعني الحديثة يعني فيها من كل المتطبقة في التكنولوجيا والبحث العلمي يعني وأي طالب في الجامعة أو متمدرس في الجامعة راح يكون عنده يعني مجال أنه يستعمل كل هذه التكنولوجيات. Значит, у нас заключен договор с Чешским политехническим университетом, и наши магистранты имеют возможность обучаться одновременно и в Чешском политехническом университете и получить двойные дипломы. Диплом Казанского государственного университета и европейский диплом. يعني من كليتهم عندهم اتفاق مع الجامعة التقنية في تشيكيا. يعني الطالب يدرس عامين ماستر يعني أو ماجستير في كازان وعام يعني عامين متمدرس في الجامعة عام في كازان وعام في تشيكيا يعني بعد الانتهاء من الدراسة في الماجستير راح يتحصل على درجتين يعني ماستر ديجري يعني أو ماجستير بشهادتين الشهادة الأولى تكون من جامعة كازان الشهادة الثانية راح تكون من جامعة تقنية لتشيكيا. Значит, наши выпускники получают инженерную специальность и могут работать во многих сферах, в медицине, в инженерии, при производстве медицинской техники, ее эксплуатации и продаже. للمتخرجين عندنا من الجامعة ومن الكلية يعني بهذا البرنامج راح يكون لديهم بالطبع تجربة قوية التي تتيح لهم الظفر بفرصة العمل في أي مجال المجال الأول الطبي لأن البرامج عندها علاقة بالطب العلاقة الهندسية ممكن في المجال الهندسي يعني في المصانع لأنها أيضا هذا البرامج فيها علاقة بالتكنولوجيا والبحث العلمي والهندسة. Следующее направление – это инноватика, интеллектуальная собственность. Сейчас коротко расскажет об этом направлении мой коллега Зинатулла Гамирович Шигапов. والآن الزميل راح يتكلم على البرامج الأخرى الذي عندهم في الجامعة في الكلية يعني. Добрый день, уважаемые абитуриенты. مساء الخير أعزائي الطلبة.
Наша магистерская программа направлена на интеллектуальную собственность. يعني برامجنا تاع الماجستير الخاصة بالماجستير يعني فيها تركيز مباشر على البحث العلمي. И она посвящена актуальному направлению, это рынок интеллектуальной собственности. وفيها يعني تركيز جد حصري على الابتكار والفكر العلمي. Это когда инженеры, ученые, разработчики получают решение технических научных задач, то после этого можно получить интеллектуальное право на интеллектуальную собственность. هذا يعني ممكن أي باحث أو أي عالم يكون لديه تاسك يعني على أنه بشي يعمل له حل راح يمر بهذه الخطوات كلها للتطوير من الابتكار العلمي. И тогда исключительное право на интеллектуальную собственность становится товаром. يعني بالطبع هذا الابتكار راح يكون في هيئة عمل أو في هيئة شيء. Поэтому мы приглашаем специалистов по инженерному направлению. ولهذا سنقوم بدعوة المختصين بهذا البرامج. Который получит квалификацию управления интеллектуальной собственностью. يعني لأنهم يتحصلون على إحصائيات وعلى معطيات لتقديم كل هذه المهام. И эти компетенции позволяют выявить интеллектуальную собственность. وكل هذه الإمكانيات تعمل على تطوير الابتكار. Защитить ее. حمايته. И разработать траектории коммерциализации интеллектуальной собственности. وتطوير كل المهام الخاصة بهذا المجال. То есть это специалист рынка интеллектуальной собственности. يعني هذا مختص بالمجال الابتكاري والفكري. Поэтому будем рады увидеть в нашей магистерской программе. لهذا سنكون جدا جدا شكورين لاجتماعكم معنا ولانضمامكم لكليتنا. И четвертое направление – это стандартизация и метрология. والبرنامج الرابع هي لها علاقة بالمترولوجيا. Представит наш коллега Максим Галимзянович. سيقدمه رفيقنا Максим. Добрый день, уважаемые абитуриенты. مساء الخير أعزائي الطلبة الكرام. Я представляю программу стандартизации и метрология. أنا أقدم يعني مسؤول على هذا البرنامج تاع المترولوجيا. Надо понимать, что метрология и стандартизация находятся в основе, скажем так, любого промышленного производства, является залогом качества получаемой продукции. يعني في هذا المجال مثل ما نعرف أن في السوق يعني في سوق العمل هي اختصاص متطلب جدا يعني فيه طلب كثير. Ну, первая часть, скажем так, программы основана на том, что наши обучающиеся получают компетенции в области нормативной документации, также и международных стандартов, также о том, как устроена система по метрологии, устроена система по метрологии на государственном уровне и внутри предприятия. يعني بعد الحصول على هذا الدراسة في هذا البرنامج يعني الطالب راح يكون عنده حمل كبير أولا مسؤولية كبيرة وثانيا علم كبير في هذا المجال. Вот. И вторая часть, скажем так, прикладная у нас в области нефти и газа рассматривается применение, скажем так, метрологии. وعندهم التطوير يعني في المترولوجي في مجال النفط والغاز. Это также актуальные задачи решаются. У нас есть набор, скажем так, оборудования в области расходометрии нефти и газа.
والآن يقوم والآن عندهم يعني يقومون بجمع كل التكنولوجيات المختصة في تطوير النفط والغاز. На котором у нас обучающиеся могут получить практические навыки. ولهذا أو بهذا طلبتنا يعني يستطيعوا أن يتحصلوا على التطبيق العلمي يعني ليس غير العلم بل العمل أيضا. То есть получить практические навыки в расходометрии, в узнать, что такое поверка средств измерений, да, как они устроены, основные принципы, технология узлов учета, их реализация на реальных месторождениях, газовых в частности, и отработка, скажем так, ну, конструирование и создание этих узлов. Я понял. يعني الحصول على كل المعلومات الخاصة بهذا المجال وكل الخبرات يعني كل التكنولوجيات راح تتمكن منها في هذا المجال يعني في مجال النفط والغاز يعني مثلا مثل نقول بئر النفط يعني من مش يتكون ما هي مراحل إنتاج وما هي مراحل حفر وإلى ذلك. Ну, в принципе, вкратце все. Спасибо за внимание. يعني هذا شكرا على الانتباه. Спасибо, будем рады видеть вас нашими магистрами. سوف نكون جد سعيدين لو تكونوا طلبتنا المستقبليين. Спасибо большое, коллеги, то, что вам удалось присоединиться к нам. Было очень интересно послушать про магистерские программы, которые реализовываются у вас в институте. شكرا أصدقائي الكرام يعني من جماعة الكلية على التحاقكم معنا بهذا المباشر. Сейчас перейдем к ответам на вопросы, которые поступили к нам в чате. الآن سوف نتقدم للإجابة للأسئلة التي لدينا هنا في المحادثة. И самый первый вопрос поступил на русском языке. السؤال الأول كان باللغة الروسية. Да, только он не совсем понятен. لكن للأسف ما هو مفهوم هذا السؤال. Не другим нужно поступить на вашем институте. У нас к нам в университет может поступить любой желающий, имеющий соответствующий уровень подготовки, образования. يعني هذا الجواب لمرتضى. مرتضى. نعم. هذا الجواب راح يكون ليك الأول. يعني من أسباب من الالتحاق في الجامعة. يعني متاحة لكل الطلبة الذين لديهم على الأقل مستوى القسم الحادي عشر. يعني مستوى الثانوي. И главным условием в этом случае является успешное прохождение вступительных испытаний. ومن أهم الشروط يعني للالتحاق في الجامعة وهي الاجتياز الجيد والممتاز أو الناجح لامتحانات القبول. على программу подготовительного факультета вовсе просто наличие документа об образовании соответствующего уровня. للذين يريدون دراسة يعني اللغة التحضيرية أو القسم التحضيري يعني التحضير للدراسات اللي بعدها. يكفي يعني يكفي يعني ترجمة الجواز السفر ويكفي أيضا شهادة دراسية. У нас есть ряд партнеров, которые помогают абитуриентам из стран Ближнего Востока поступить в университет, пройти процедуру поступления. لدينا الكثير من العملاء الذين يساعدون الطلبة الأجانب في التقديم للجامعات. Но вступительные испытания в этом случае абитуриент сдает самостоятельно. لكن الامتحانات يعني للقبول الطالب يعملها على شكل فردي يعني بدون مساعدة أي شخص لأنها ما في ولا مساعدة. Если какая-либо организация предлагает вам поступление в университет за счет каких-либо денежных средств, то никогда не слушайте это, потому что у нас университет открытый, и любой желающий может поступить к нам бесплатно. يعني ينوه هنا على الخدع. يعني في كثير ناس ما تخاف ربي، ما تخاف الله، كان ليخدعوا الناس. يعني لو يقول لك أي واحد تعال تفوت امتحانات القبول بمبلغ رسمي، يعني مبلغ ممكن 200 دولار أو 300 دولار، يعني من المستحيل أنك تقبل هذا العرض لأن الجامعة الآن تسجيلات مفتوحة لكل الطلاب. يعني عليك أنك فقط تراسل الجامعة، يعني كلها كذب في كذب. لو في واحد يضمن لك الاشتراك في الجامعة بمبلغ.
Список официальных партнеров доступен у нас на сайте. في موقعنا الرسمي موجود يعني مقال وموجود فيه يعني مجموعة من البارتنرز اللي عندنا. السؤال الثاني جاء من عند يعني ما أعرفه يعني كم تبلغ تكلفة الدراسة في تخصص الجيولوجيا؟ Здесь он спрашивает про стоимость данной программы в геологии. Стоимость геологии составляет порядка 300 тысяч рублей. Yani, наверное, как бы бакалавр либо магистратура. Это магистратура, а бакалавриат 220. Yani, لو ممكن من الأفضل تخبرنا على المستوى اللي بدك تدرس فيه. مثلا لو مستوى ماستر ديجري يعني ماجستير راح تكون تقريبا ثلث مئة ألف روبل متاحة باللغة الإنجليزية ومتاحة باللغة الروسية. السؤال الثاني كم تبلغ تكلفة السكن في الأقسام الداخلية؟ في الأقسام الداخلية عندنا اثنين سكنين داخليين في الجامعة، عندنا ديريبني أونيفرسيادا وكاين ستودينشتكي غارادوك. يعني كل هذا السكن الداخلية في الشهر ماكسيموم للعام الماضي بلغت 560 روبل، يعني 10 دولار للشهر. نفوت للسؤال الثالث، كيف سيتم إجراء امتحانات القبول لدراسة الماجستير؟ Как проходит вступительные экзамены для поступления на магистратуру? Вступительные испытания в магистратуру также проводятся в дистанционном формате. يعني امتحان القبول للماجستير راح تكون مثل الشيء يعني عن بعد. И какие вступительные испытания вы будете сдавать, зависит от той магистерской программы, куда вы поступаете. والامتحانات يعني اللي راح تجتازوها تتعلق بالبرنامج اللي بدكم تدرسوه فيه. Магистратура у нас принимает экзамены разными способами, и письменно, и устно. في الماجستير يعني عندنا الامتحان بطرق مختلفة، ممكن امتحان كتابي وممكن امتحان شفهي. يعني ننتقل للسؤال اللي بعده. هل يمكنني تحويل الدراسة إلى جامعتكم؟ يعني لو توضح فقط السؤال من جامعة إلى غير جامعة، يعني ممكن جامعة هون في روسيا بدك تبدل الجامعة أخرى. Он спрашивает, как меня перевести, то есть свои документы образования с вуза здесь в России в другой, то есть к вашему. Для того, чтобы перевестись к нам в университет, необходимо будет обратиться в тот институт, куда вы хотите перевестись. То есть للتحويل من جامعة إلى جامعتنا، يعني لو مثلا أنت بدك أو لو تريد الالتحاق بكلية الطب مثلا، يعني بدك تغير مستنداتك من جامعة إلى جامعة في كلية الطب، تذهب إلى كلية الطب في الجامعة الخاصة بنا في كازان. Да, и, к примеру, если вы хотите перевестись на направление геология, вам необходимо будет связаться с деканатом Института геологии. И там написать заявление на перевод. Ага. مثلا هو أعطى مثال، أنا أعطيت مثال بالطب، هو أعطى مثال بالجيولوجيا. مثلا بدك تغير مكان الدراسة، مثلا نقوله من موسكو إلى كازان، تذهب إلى يعني الكلية الموجودة في كازان، تكتب طلب تحويل من جامعة كذا إلى كذا، وتقدمها إلى مدير الكلية. مدير الكلية يعني يقبل أو يرفض طلبك على حساب تخصصك أو على حساب الأماكن المطلوبة. Спасибо. هل سنظل في القرية الجامعية في العطلة الصيفية؟ То есть, когда летние каникулы, мы остановимся, то есть останемся в деревне универсиады, либо как, то есть нам быть? То есть мы уезжаем, либо на следующий год имеется в виду или? То есть, когда вот мы обучаемся, то есть все академический год, когда на летние каникулы есть кто уезжает, есть кто остается. Да, если, нам разрешено. Если вы не можете уехать к себе домой, если хотите остаться здесь в России, то да, мы предоставим на летний период вам общежитие. Ага. سؤال هذا على الجواب على السؤال هل سنظل في القرية الجامعية في العطلة الصيفية؟ نعم. بالطبع لو عندك يعني الفيزا يعني متاحة إلى داتا معينة أو متاحة إلى وقت معين لك كل حرية أن تجلس في الإقامة الجامعية.
هل تتساوى تكلفة الدراسة أونلاين والدراسة في الجامعة أم ستكون دراسة أونلاين بشكل مخفض؟ Он спрашивает, то есть дистанционное образование, соответственно, наверное, должна быть поменьше стоимости от очного образования. Нет, к сожалению, дистанционное обучение у нас в университете не будет отличаться от очного обучения по стоимости. للأسف يعني الدراسة أونلاين أو الدراسة في الجامعة هون عندنا يعني على طريقة مباشرة لديها نفس السعر يعني مثل عن بعد مثل مباشرة يعني. Потому что во время дистанционного вашего обучения с вами будут работать педагоги в таком же режиме, как бы они работали с вами очно. لأن في هذا يعني الحال الجامعة لديها كل إمكانيات على أساس أنها تقدم كواليتي جيدة للجودة التدريسية يعني كأنك تدرس عند الأستاذ مباشرة يعني ما في فرق. То есть, если, к примеру, у вас в группе 15 человек, вам с вами будет работать педагог во время семинаров и лекций и объяснять так же, как это проходило бы во время очного обучения. مثلا لو في مجموعه فيها 15 طالب يعني ما في ولا فرق انك تدرس اونلاين او تدرس يعني مباشره مع الاستاذ لان الاستاذ راه يعطيك كل الوقت او يعطي لكل التلاميذ او لكل الطلاب نفس الوقت يعني ما فيش ولا فرق. То есть это не просто какие-то записанные курсы, с вами всегда будет работать педагог. يعني هذه يعني ما راح تكون يعني كتابات وخلاص او يمد لك الاستاذ كتاب ويقول لك ادرس لا هذا راح يكون فيه امتحان يعني كلام مباشر مع الاستاذ. السلام عليكم شكرا لمساعدتك اخي هل يوجد اختبارات تدريبيه قبل دخول امتحان القبول بالنسبه للبكالوريوس قسم اللغات. Он говорит, как подготовиться к вступительным экзаменам? То есть есть ли куда или где подготовиться? Вот это платформа наша. У нас на русскоязычном сайте есть программа вступительных испытаний к каждому предмету. То есть там описано, что они будут сдавать во время вступительного испытания. Он имеет в виду, как подготовиться, имеется в виду... То есть у нас есть программа, то есть в нашем сайте, по которой можно подготовиться, то есть, типа. Да, там темы все, что необходимо знать абитуриенту. Ага, يعني في موقع الجامعة, يعني للأسف موقع الجامعة بالروسي, يعني تعمل لها ترجمة فقط. تدخل موقع الجامعة في قسم الامتحانات وامتحانات القبول, راح تكون متوفرة يعني امتحانات تجريبية لكل طالب. يعني قبل ما تفوت الامتحان الرسمي فيه امتحانات تجريبية لي يعني تشوف بهم الليفل الخاص بك يعني تشوف به المستوى الخاص بك يعني قبل الامتحان الرسمي. Он просит ссылку. Да, хорошо, ссылку мы обязательно скинем. Ага, الآن راح أبعث لك الرابط. الآن الأخ الكريم ممكن تشوف الرابط يعني إذا فيه أسئلة أخرى تفضلوا يعني راح أكون معكم في течение лета мы еще будем проводить мероприятия в том числе и на арабском языке. Приглашаем вас в будущем к этим мероприятиям присоединяться. يعني على طيلة مراحل تقديم أو على طيلة مرحلة الصيف راح ننظم فعاليات أيضا أخرى للطلاب الأجانب مثل هذه الفعالية نشرح فيه كل يعني حلول المشاكل المتعلقة بالتقديم المتعلقة بالتسجيل. Всем большое спасибо за уделенное нам время. شكرا جزيلا أعزائي الكرام على الوقت الذي أعطيتموه لنا اليوم. До свидания, всего доброго. Ага, في أمان الله وإلى اللقاء.